السيف وترفعنا بها أعلى الدرج وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء. اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا يا شافي الأمراض اشف أمراضنا يا حلال المشكلات حل كل مشكلاتنا يا مسبب الأسباب هي لنا سببا لا نستطيع له طلبا. اللهم يا مفتح الأبواب افتح لنا أبواب العنايات والعلم والكرامات ووفقنا للطاعات والعبادات. اللهم يا مجيب الدعوات أجب دعواتنا إنك على كل شيء قدير. الحمد لله الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان وأنزل له القرآن وجعله هدى ورحمة وشفاء للمؤمنين والصلاة والسلام على شمس الهداية واليقين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وآل بيته أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، وقال النبي صلى الله تعالى عليه وسلم القرآن حجة لك أو عليك، أو كما قال عليه الصلاة والتسليم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين المحترم الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما ربنا زدنا علما وفهما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما والحمد لله على كل حال. اللهم علمني من لدنك علما بحق. اللهم صل على سيدنا محمد وعلى آله سيدنا محمد وأصحابه سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحبه سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحبه سيدنا محمد وبارك
وبارك يا ربي صل وسلم دائم الأبد على حبيبك خير الخلق كلهم. جزى الله عنا محمدا صلى الله تعالى عليه وسلم ما هو أهله. میری بات بل گئی ہے تیری بات کرتے کرتے, میری بات بل گئی ہے تیری بات کرتے کرتے, تیرے شہر میں آؤں تیری نعت پڑھتے پڑھتے, تیرے شہر میں آؤں تیری نعت پڑھتے پڑھتے, میری بات بل گئی ہے تیرے عشق کی بدولت, مجھے زندگی ملی ہے تیرے عشق کی بدولت, مجھے زندگی ملی ہے, مجھے موت آقا آئے تیرا ذکر کرتے کرتے, مجھے موت آقا آئے ذکر کرتے کرتے, میری بات بل گئی ہے تیری بات کرتے کرتے, میرے سونے سونے گھر کبھی رو نقِ عطا ہو, میرے سونے سونے گھر میں کبھی رو نقِ عطا ہو, میں دیوانہ ہو گیا ہوں, میں دیوانہ ہو گیا ہوں تیری راہ تکتے تکتے, تیرے شہر میں آؤں تیری نعت پڑھتے پڑھتے, کی حاضری ہو کبھی آستا پہ تیرے, عاجز کی حاضری ہو کبھی آستا پہ تیرے, کہ زمانہ ہو گیا ہے کہ زمانہ ہو گیا ہے, مجھے آہ برتے برتے صلی اللہ, مجھے آہ برتے برتے, میری بات بل گئی ہے تیری بات کرتے کرتے, تیرے شہر میں آؤں
پڑھتے پڑھتے واجب الاحترام معزز سامعین محترم برادران عزیز نوجوانان قوم و ملت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تمام حمد و ثنا حمد و تعریف بزرگی تو برتری اللہ تعالیٰ سندس ذات بابرکتس اس رب کائنات ہر وقت تو ہر کن لمحہ من بندس پہ سٹھا مہربان چھو درود و سلام درود و رحمت ہدیتن تحفتن لا تعداد بے شمار ہدیتن تحفتن برذاتی محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یہندی طفیل یہندی وساطت اللہ تعالیٰ نے یت امت سٹھا بڑ مہربانی کر آج شو ماہ رمضان المبارک دویم جمعۃ المبارک رمضان المبارک اک اک لمحہ اک اک سیکنڈ چھ گزران اور سن زندگی تی چھ وریہ برہ پکان اوترے اس کت کران دبان اس گڈنک ماہ رمضان چھ آج ام سات نظر چھ تراوان غالباً چھ آج تہ ژۄدہم تراوی کڑو زندگی چھ نیران زندگی چھ گزران کال تان اس بچوس آج چھ تمس پہ نظر پیوان یہ باسان واریہ بوڑ گومت کی وقت پتے چھ امس پہ نظر پیوان یہ نوجوانی ہندس عالمس مز آسان اخ نفر چھ ایتس کالس بالکل سروسس اندر آسان انڈر سروس آسان تری چھ لگان یتان ام سن خبر چھ یہ گو ریٹائر تہ اور بالکل اگر اس پنی زندگی نظر تراو وریا وقت گزرے نصف عمر سن گزرے تی حضرت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمو عمر امتی ما بین 60 الى 70 میانی امت اوسط عمر آسی 60 پہ 70 تائیں تم مز گزرے 30 وری اڑن گزرے 40 وری اڑ آسن ونکس 55 پکان اڑ آسن 60 ہیور تی اڑ آسن تم تی یمو 70 تی آسی پار کورمت اڑ آسن 75 قریب تی گویا کہ زندگی ہند اک اک لمحہ چھ گزران لیکن یم سات زادی راہ چھ وچھان زادی راہ چھ بالکل سچ کہ پنی کمزوری ہنز کوتاہی ہنز نالائکی ہنز کت یم سات کرو بالکل چھ اکس سفرس پہ نظر پیوان سفر چھ واریہ زیوٹ سٹھا زیوٹ سفر چھ تنہائی ان سفر چھو اللہ تعالیٰ چھو وانان وَلَقَدْ جِئْتُمُونَا فُرَادَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ انسان تنی تنہائی اخمینش کہانی ایسی نسائی بلکل آسک بے سہار بلکل بے سہار ٹاٹو دنیا اسمن چھو اللہ تعالیٰ کو انسان عبرت ہاوان دنیا اسمن چھو انسان عبرت اچھان انسان چھو کن سات یود بے سہار گسان انسان چھو کن سات یود دنیا کیو چیزوں نشت چھنان گوڑنیت چھو رشتہ دار کران سچاف تم پت چھو رشتہ دار تعلقات تراوان بلکہ وقت ایش تم حالات تی پیش ایوان خدا کی قسم چھو زندگی تمن اشخاصن پیٹ چھو نظر پیوان یمن واریہ خدا ان سوزمت چھو لیکن زندگی منز آئے حدثات پیش زندگی منز آئے گئیلات پیش اللہ گواہ اگر بایو تی یاری کر کہیں بالکل پرسوین کنش کیا کیا سالم چھو سوچان امیس قریب اگر گسو امیس پہ کن قسمک مدد کرن اللہ تعالیٰ کرتن رشت حفاظت یت امتس پروردگار کرن دستگیری ہر کنسی بے سہار بننی بچائیں ٹاٹو اخ وقتا چھو سوید واتن مول
یل انسان تماما نش دنیا چو عبرت ہاوان لیکن اخ وقتا چ سوت واتن وول یل اس نیارون چو زندگی ہندس اکس اکس لمحاس کریو قدر خصوصا یل زندگی من ماہ رمضان المبارک یی امیوک اخ اخ سیکنڈ چو وار یقومتی وار یقومتی خصوصا یت کت پیاڈ باز توئی توجہ دیم تم نش امت دو خود دوریامت امت چو دو خود چھنان یس امتک مدات مقصد اس یم کس بارس من فرمو علامہ اقبال رحمت اللہ علی رحمتن واسیا اے نوجوان اے بزرگ اے موجیت بینی اے دنیا من روزن والی انسان اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہند ناو ہن والی تہند عشق کی دعوی کرن والی اک چیز تھز خاص خیال اک چیز تھز خاص خیال سہ کیا گو تو حمیدانی کہ آئی نئے تو چیز زیر گردوں سر تمکینے تو چیز آن کتاب زندہ قرآن حکیم حکمت او لا یزال استو قدیم نو انسان را پیام آخرین نو انسان را پیام آخرین حامل او رحمت للعالمین حامل او رحمت للعالمین اک چیز از زندگی من غور کران سما رووی سی چیز نوجوان اگر زندگی من چا سو چیز رووی ماہ رمضان چا تم چیز چین وین جس نہیں کیا ماہ رمضان اس من تم چیز احساس گئی نہیں کیا ماہ رمضان اس من بہن رتن ہز پنی زندگی ہندس شڈول اس پیٹ آئین اس پیٹ دستور اس پیٹ نظام اس پیٹ چا نظر پی نہیں کیا یاد تھائی چی اللہ تعالیٰ اس نیش سٹھا پکڑ اور سلمو خود بڑ پکڑ اچھی چاہی چاہی ناراض چنیش پھیری بوت روزی قیام تک دو حضرت محمد الرسول اللہ تم نیش منج پناہ ربی کائنات اس تم نیش منج نجات ربی کائنات اس ساش بڑ بار رسوائی یم سات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مخاطب کری ذات ذوالجلال حضرت اللہ فکیف اذا جینا من کل امت بشہید وجینا بکا علی ہؤلاء شہیدا تاٹھ نبی کیا اس تم سات حال یم سات اس ہر کن امت من اخ پیشوا اخ گواہ کرون تیار لیکن تاٹھ نبی چانی امت اک تاج چانی امت اک سردار اور آدم سے لے کر تارو جی قیامت یہ تاتی انسان روئی زمین اس پیٹ جنم نین کیون سردار آشی پان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہتے آسن تم یمن پر فخر سان سری مبارک تھوت تل محمد الرسول اللہ ارے اس کو جگہ چھوڑو اے میانی خدای یہ شواقی میں ان امتی تاٹو نوجوانو خصوصا میں چو اکثر یم جائیم چہر نظری چھ یوان میں چو دلوک دو دا بچو سٹھا اجزی سان ان کی ساری سان گدا گرت سائل بنیت تند دربار آمد اور ربی کائنات سن سوال چھو ربی کائنات ان ونڈو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس اے ٹاٹ نبی وعم السائلہ فلا تنہر یم ساتا سائلی چینس خدمت اس من تم اس ناز دیزن تک کیا میں بھی آپ کے دربار میں آپ کے حضور میں آپ کے خدمت میں ایک سائل بن کر یہ گزارش کرنا چاہتا ہوں اور یہ گوش گزار کرنا چاہتا ہوں اور آپ کے ذہن میں اس بات کو بالکل دل پر پیوستہ کر کے یہ بتانا چاہتا ہوں ایک چیز ہمیں بلا رہی ہے ایک چیز ہمیں آواز دے رہی ہے تو حمیدانی آئی نئے تو چیز زیر گردوں سر تمکینے تو چیز سوچوک مسلمان زانان سوچوک مسلمان زانان کہ آئی نئے تو چیز روئی زمین اس پیٹ کیا چی چانی زندگی گزارنک آئین چانی زندگی گزارنک اک دستور چانی زندگی گزارنک اک نظام ینس مشراوک اگر چا سو مشراوتن چا مشرائی ذات ذوالجلال حضرتی بالکل گسنکن قسمج کوتا ہی گسنکی
بلکہ حال گسے یا سن مسلمان پکے منکس قرآن پاک اتس کت یا سے راتس امس پہ پے گرس نظر تمس تہ گسے دوری باسن یہ قیمتان چیزن بیدار تھومت قیمتان چیزن بیدار تھومت واقعی چسنا نسبت چس کیا ربی کائناتن تھرمو بدہان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا رسول اللہ کرو اعلان شہر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان رمضان المبارك شو خصوصي نسبت يتريت شو اسناوي تاوى نزول قرآن كريت یت رتس ناوی دیوان یو گو نزول قرآن کریت یت رتس فضیلت کیاج رب بنان یم رت عزت تو وقار تو تذر تو بجر چوئم موجو انزل فیہ القرآن یت رتس من چو نازل کرمت ربی کائناتن سو کلام مقدس یم کس بارس من ربی کائناتن فرمو و انہو لتنزيل رب العالمين نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين بلسان العربي مبين نوجوانو امسات كلام مقدس وچو ہر کنی کتاب چھ انسان امنیت پران اس کا دیکھو اس کا رائٹر کون ہے اس کا آتھر کون ہے یت لکھن وول یت لکھن وول کس چھو اس جلدی نظر پیوان یمک مصنف یمک لکھن وول یمک نازل کرن وول یمک والن وول اور یمک انعام امت اس دن وول چھو پان ذات ذل جلال حضرت نظر تراو یت رتس مز نازل کرن سلمو خود بابرکت یت راتس مز نازل کرن سلمو خود عظمت واجن رات یت ذاتس پر نازل کرن تس کیا منن چھ یت ذاتس پر نازل کرن یہ ونن تاچ نبی واری ہاو کریا و اعتراض وقالو لونا نزل هذا القرآن على رجل من القریتین عظیم على رجل من القريتين عظيم بكي جاي فرمون أنزل عليه الذكر من بيننا بل لما بل هم في شك من ذكري بل لما يذوقوا عذاب اموز كريا وريا اعتراض تاتو كنز دي پروردگار کا انعام كنز دي الله تعالى کا تذرت بجر بكس کیا ضرورت چه اعتراض کرنج اگر اعتراض کر حسد کیا جاؤ گناہ حسد کیا جاؤ حرام اش کیا جاؤ حسد زالو تتھے کن تہندن اعمالن حسد کرو تہندن اعمالن ات کن زائل تے ختم یت کن ہوکے زینس نار چھو ختم کرا یت کن ہوکے زینس کیا چھو کران نار چھو ختم کران کیا جی امس نفرس چھو اللہ تعالیٰ سندس تقسیم اس پر اعتراض آسان یت کن تم وقت کیوں نافرمانو یت کن تم وقت کیوں شریرو اعتراض کر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اور ببائی دہل ونو بالکل گشن اگر کہا حافظ کلام اللہ آش تاز گشن دزن چ نظر وچھن کیا یہ کرو اعتراض رسول کریم اس یہ کرو اعتراض رب کائنات سندس تقسیم اس ات خاطر چھو اللہ تعالیٰ سن انتخاب آسان یہ چھو فرشتن مز رجسٹری وتھان اس کے بعد اللہ چن لیتا ہے تو وچو جو اس یوتا بڑ بار امانت یہ اس یوتا باری امانت پہاڑو ہی اپنی برداشت کریت کیا اتر کر ہرا سے سوئے قوم آیا اور ایک نسخہ کیمیا ساتھ لایا وہ بجلی کا کڑکا یا صوت ہادی عرب کی زمین جس نے ساری ہلا دی عرب کی زمین جس نے ساری ہلا دی واقعی عرب کی روح دن اعتراض گو امسی پیٹ کیس گو قرآن نازل بے حق نے کنشی بنی یہاں کیس بنی حافظ قرآن نہ میں چن اعتراضی بلکہ یہ ون رب کائنات سنچ شکر اللہ تعالیٰ اس کر بھی التجا رب کائنات
اگر نہ مے یہ دولت دتت کی میان شرن کرتا یہ دولت نصیب مینس عیالس کرتا یہ دولت نصیب کیا اللہ تعالیٰ ونان ثم اورثنا الکتاب الذی نصطفینا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخیرات باذن اللہ نوجوانو کلام مقدس کن آیات مبارکان سنو کلام مقدس کن حروفن سنو فرمو ربی کائنات ثم اورثنا الکتاب الذی نصطفینا میانو بندو من سلمو خط بہترین بند تم میانو بندو من میان طرف فرشتن ہندس مجمس من تم بندن ہند انتخاب یہند دل میں قبول کر قرآن پاک خاطر کیاز ام خاطر کرن دل مبارک قبول محمد دل مبارک کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبول تو ونو رب کران انا ارزنا الامانتا علی السماوات والارض والجبال فابین ان یحملنها واشفقنا منها وحملها الانسان باری امانت کریاو آسمانن پیش انکار کرو زمینن کریاو پیش انکار کرو پہاڑن کریاو پیش پہاڑوں کر انکار اللہ پاک ونان وحملها الانسان یہ باری امانت تل تیت ایک لکٹ ماز ٹکرن یس بالکل کمزور ماز ٹکر چھو یہ انسان سند جسمس من انسان سند سینس من یت ہارٹ ولان یت دل ولان یہ دل مبارک کوتا عظیم چھو در درباری حضرت اللہ جل شانو یس دل مبارک ترہ سپار چھو پانس اندر موجود تھا لیکن یہ طفیل حضرت محمد الرسول اللہ نتونا ربن بدیم تھوڑا اشار لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله تاچو بکان دیم بتون ذہن قرآن چھو تجلیات رب کیا چھو بڑھو قرآن چھو تجلی ہے اور تجلی چھو یود اثر آسان جس وچھو ناشی متجلی گاہ کر چھو رب سنس تجلی ہے کار جائی چھو جمع گسان سچھو دل انسان سو کیا چھو اور ان خاطر چون ربی کائناتن گوڑن دل مبارک محمد الرسول اللہ یہ چھو ٹرانسفارمر اگر ڈیریکٹ کنجائی کا ساز گس تچھا روزان باقی کی اگر تیتر ساسی وسیت پی تچھ روز جائے کی توائی آو گوڑن چیوان ٹرانسفارمر دن وہاں سے ڈسٹریبیوٹ ہوتا ہے تن پر چوبت سپلائی گسا پاور ڈیریکٹ چاہے کون گرس مز لون لگیت کی تم سچ دزلس خطر اتھائی کنوس امتس تبا گسلس خطر دزلس خطر ات خطر کریک بطوری ٹرانسفارمر یت پر یہ سپلائی گو تچھ خطر گو قبول دل مبارک محمد اور تت خطر آئی تجلیاتن ہند رات وچن سو شب قدر اور ام خطر آو تجلیاتن ہند ریت وچن یس رحمت آگر تس مغفرت سمندر تس یت مز انسان ناری جہنم نش آزاد تس گسان ات خطر کرو قبول حضرت محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم ہند دل مبارک فرمونس نزل علی قلبک نزل علی قلبک یازاو تہندس دل مبارکس پہ نازل کرنا وہی بنو ٹرانسفارمر تت پہ گو یہ کیا تت پہ گو یہ اللہ اکبر پت کسا مقام آو امن لوکن دن یمن زندگی مز پن دستور یاد رود آئین یاد رود اچھ اللہ اقبال ونان یہ لکٹ کا مسئلہ کی نوجوان چھو اخ انسیت تھی اخ تعلق تھی علامہ اقبال سات تم آئی مغرب وچت پت یوکن کیا یت پہ کوکن گسان نہ نوجوان یاد تھا یہ سد مبارک باطلس کل آو رونق کیبلن کل یہ طرز مغرب شکر جباسی برت ات مز زہر جوانو ٹھے کیا چی کرن نوجوانا گڈ زان زان راول شان نزول قرآن
درگاہی پیٹ دوبئی کمی ول کر قسم جمالو غفل گمچ ساری اربو اجم جمالو وت لکھت گاش تفسیر وت تل قلم جمالو یمچہ کسی علامہ اقبال تی کران آ کتاب ذل قرآن حکیم حکمت لا یزالستو قدیم تو وچو اللہ تعالیٰ سن تجلی یس پہاڑن ہز برداشت کرت کی حضرت موسیٰ نبی علیہ السلام چھو اکس موقع پہ پروردگارس التماس تو گزارش کران اے میانی ربی کائنات ربی ارینی انظر الیک ربا بھائی وچھات رب بہن اس کلام کر پروردگارس تس گھنا تمنا بوچھن یہ کت موسیٰ اس کلیم کیا اس موسیٰ اس یہ کم تصور دیت اس قرآن وکلم اللہ موسیٰ تکلیما وکلم اللہ موسیٰ تکلیما اللہ تعالیٰ نے کر تمن سیت کلام اور امی انداز قرآن پریو دے پدوچو کیا کلام اس آسان وما تلک بیمینک یا موسیٰ قال ہی عصای اتوکل علیہا واہش بها علی غنمی ولی فیہا معارب اخرى قال القیہا یا موسیٰ فالقیہا قاها فاذا هي حيه تسعى الله غوا تن انداز شو قران پاکن کلامک اسلوب تھوبت باسان چ بروکن باسان کیا چھو بروکن چھو یہ تھی ربی کائنات اس کرن زار پار ربا بچس کلام یو پرد پیت کن چسیت کران لیکن بوچھا دیدو کیت چھو کیا بوچھا دیدو کیت چھو حضرت موسیٰ نبی علیہ السلام فرمو موسیٰ کنسے اندر چھو طاقت یس پروردگار اس بچھت ہے یل التماسی کر فرمونس ربی کائنات موسیٰ ٹرائی آخ کر کیا ٹرائی چھ کریں بتراوی پنن تجلی کوہی تورس بتراوی پنن تجلی کا کوہی تورس فلما تجلا ربہ للجبل یتھی ربی کائناتن پن تجلی چھو اگر پور تجلی ترائے نا پروردگار پور تجلی بہ کیا بلکہ ون بو یہ ہتس کرو تو نم نم حص تس نم نم تمس حصہ تی کرو نم نم تم حص سوئی اخ زس ترو پروردگارن کوئی تورس ربنا تجلا ربہ للجبل دعلہ دکا وخر موسیٰ صیقا یم سات سو تھوڑا بو ذرا برابر زج پہ کوئی تورس کوئی تور گو چکنا چور کوئی تور کیا گو چکنا چور گویا یہ تجلی ہس نکمو پہاڑو برداشت یہ گو تجلی انہار کلام تیچو اللہ تعالیٰ سنیو تجلیات و مزاسن کوتا اس دل مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اشکوتا فخر پج کرون اشکوتا امید پج رب استاوین اشکوتا خوش پج روزن اش پج دنیا اس کون زیادہ متوجہ گشت مشرابن کیا ذات ذل جلال حضرت اللہ اور حضرت محمد الرسول اللہ کیا جی آگر کر برداشت محمد الرسول اللہ تد پر چچے منزت میں من سپلائی گسان کانچو حافظ قرآن ایتا چھ اللہ تعالیٰ نے آسان پت نسبت تھومز کانچو دوسی نیوان ترو سپار بوزنائیت کانچو رمضان المبارک کن ترہن دون ترو سپار پران کانچو ستوئی مستائی حفظ قرآن کران کنجائی وان ایمے نبی سن جو امتش خبر نبی سن پھلن امتین کر شنی رتن مز حفظ قرآن یہ اسی ٹرانسفارمر کی برکت ہے یہ چھتنے نور کی تجلیات کیس آگروس یہ تر یہ سپلائی گسان چھو یہ چھو احسان از طرف ذات پاک حضرتی ٹاٹھو یم قرآن بار پہاڑ ہکن چلت کی تم چکھنا چور گس سو قرآن پاک تیت بت سہ اس کن تروز تاروزی قیامت ٹاٹھو واللہ سو پوز ونان اللہ کی قسم تھوڑا بہت اسو پنی زندگی پر غور کران تھوڑا بہت اسو سوچان اس ما چھ پت گسان اس ما چھ اعمالی مکلیمت اس ما چھ اللہ تعالی مسلمانی لسٹ مزے نبر کڑمت رب دبان
مسلمانی لسٹ مز نبر نیرنچ گڈنچ علامت آسی ذالک بانہم کرہو ما انزل اللہ فاحبط اعمالہم تم لوگ یم ناپسند کرن تت کلامس یس نازل کل رب کائناتن برذات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی چ تہن اعمال ضائع کرت تمن مسلمانی لسٹ مز نبر کڑا پران چھو سٹھ میں کیا جائے نہیں چینج اگر حضرت عمر فاروق بدلو قرآن مقدسن یہ بار بار بوزمت بیاف وچو حضرت طفیل بن عمر دوسی سر پریو رضی اللہ تعالی سٹھ میں کیا جائے بدلامان امائی کفر اسمز گرک ایس امائی شرک کس شرک چھ نائمز دوبیت ایس امائی خلاف ایس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لیکن دلیل کیا اس یم سات امان گنت اس کلام مقدس پہ امان دل مبارک اس اما اس تمہ سات قربان گسان پرن زندگی دن خود دلیل کیا اصل مز اس مقصد آسان امیل گسان اس امان اس قرآن پاک کو تشیر تارا امن کیا اس سن دل سے ایتا سخت اس بروکن چیوان پرنتی اس چطب بوزانتی اس چیمک ایمان انن والتی اس محمد الرسول اللہ پنون رہبری کامل مولمتی اس اللہ پاک پنون معبود برحق مولمتی لیکن میں چون ماسا اس چوکا اثر گسا تاریخ پریو سیرت پریو اگر اثر گو ابو جہل صد میں کیا گیسی ابو جہلس گونا اثر سوس خور لایا آلو لا تسمعو لہاد القرآن والغو فی لعلکم تغلبون یعنی قرآن بوجو شور تل جو لیکن پنن حال و سسیاسن یعنی تحجد وقت تلاوت آس کرن ربی کائنات سات سرگوشی آس کرن محمد الرسول اللہ تم سات او سب کریت یوان صبح داری تل کلام مقدس بوزنی کلام مقدس بوزنی چت بہ کیا گئی ونیک تیار اس کیا گزریو زندگی مز کھت درا تھا یم تو اس قرآن پاکن مکمل بہ کرو بالکل مذمت کر بہ یت مازمس مذمت کر بہ میں بالکل کسی پاک چیز کی پرواہ کرنے والا نہیں ہوں پانچ وری گئے از واز بوزانی پانچ وری گئی واز پرانی بالکل گو کہاں اثر کی کہیں تہ اثر مسجد اس وقت بھی خالی بالکل زندگی مز کیا پتہ کتن آروکن ماہ رمضان نصیب آشا ناشا کتہ آس پروس یوس چھ کتہ یوس بروکن آسن نا پی چھ اگر اتھے کن گئی وجوتس امتس مز نار تہ یہ کیا گو قرآن تراوی یہ کیا ول بونے کیا گو یہ سوئی یم سات خدمت مز جبرائیل علیہ السلام حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ٹاٹ نبی تل حض وز کھڑا مے حض رب کائنات سن طرف آرڈر بہ حض بوز ہاو رسول کریم دور اتی لگے نا اس پائی اس ما چ راوان کی کتس کالس روزو اس قرآن پاک کن پانچن سورن پہ دہن سورن پہ یتوئی چھا قرآن اس نے یہ چن پائی سجدے تلاوت کا جائے چھو اس نے یہ چن پائی سجدے سہو کا جائے چھو اس نے یہ چن پائی قرآن کا جائے چھو جنت کا تذکر کران قرآن کا جائے چھو جہنم کا تذکر کران بلکہ یہ چھو بوزنس مز یوان دنیا تھکرائی سٹھا لیکن قرآن پاک تھکن چھنا اس برداشت کے اگر کان حدیث اس مطابق عمل اس کران پتہ اس آٹھ پریت چلان تمس اس پنن دلیل لیکن تمن کیا گو یم حنفی مسلک پیروکار آشت جت رمضان اس مز سہولت چھوڑ تم پت چل آٹھ کے بعد دیکھو مسجد خالی ہوتی بلکہ اختلاف نش ماورا اختلاف چھو تم چھڑان کی بوانو رسول کریم صلی اللہ علیہ وسلم اگر کن سات شیطر پر کن سات کنتا جی پر کن سات ووہ پر کن سات آٹھ پر یوس اگر صحابہ تینز عمل اس تیسا مضبوط تینز عملی مزوس یوتا اخلاص تینز عملی مزوس یوتا جان اگر تم زی رکز تی پرہان تمہنے اس کافی اگر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پرہان ہی نکی تیوند اکوئی سجدو اس کافی تاچو چت میں ہے چھ شیطان ہن ضرورت ادنا وہن اس کے ڈرائی گری اٹ پوری پتو جس رات اس کھڑا گئے پونرا
یہ قرآن پاکس سے بیزاری کم نظر آس وچان ذات ذوالجلال حضرت اللہ زن آس نا طوفان وچھو ماہ رمضان یہ بے قدری گز بے قدری تیوتہ چھر طوفان وسان قرآن کران بیان یا رسول اللہ کرو باغن ہن مثال بیان قرآن قرآن کے ریلیٹڈ میں بات کروں گا کت پہ رحمت امید تھوت کس طرح رحم کی بھیک مانگنے والے ہیں یم مغفرت دوش رحمت دوش اڑان اڑان آو یم باغ والن امید اس راتس آو سو ڈوٹ وسط بالکل رود نہ کہ ہارٹی کلچرس اپیل کرنے سے کیا گس پت کیا گس دیکھو حال دیکھو پتہ بچور اشر دوا گامس من رنگ پھول کنگ پھول آسان رنگ من کنگ پھول آسان سہ دوا اشر تم پہ دبو یہ رمضان المبارکس بے قدری گس تن پہ پیوا تن پہ پیوا اللہ پاک سے اکس جائے قرآن من بیان کران دون باغ والن پنہ جائے مزر وضرب لہ مثل الجنتین جعلنا لعدیما جنتین من عناب وحففناهما بنخل وجعلنا بینهما زرعا اکس اس غرور پنہ جائے ہے میں کیا چھو میں چھا میں نہیں آیا باغس کا یت گسا کہ یت پھلائی تی درامت یہ بھی کل تے مضبوط چھو میں پھلائن پھلائن دوا چھو تمت اللہ پاک منس یہ اس قطر مثال اتاہا امرنا لیلن او نہارن فجعلناہا حصیدن کأن لم تغن بالامس کذالک نفصل الآیات لقوم تاٹا یتھی سہ صبح دراؤنا دہلی دتن نظر یا روتلی دتن نظر ات یتھی پنس باغس پہ نظر پی پت لج اوترک زمیندار تہ زمین پہ مس تلنے لگ ہارٹی کلچر والن ہاؤن وچان یت نہ کہین تہو پتہ پت اپیل کم چیز گئی ام ایسا آلریڈی حرامس مز مبتلا امو اس کے سی سی کڑمت پت کرک اپیل گورمنٹس اس کرو اس کے سی سی ما ربس من جکھ نہ پنن گناہن معافی اور یت کورک نہ توب کی اسما ای قران پاکس بے قدری ہند چنڈ بایس اللہ تعالیٰ تو رحم کران تو کن جائے پنچاہ پرسنٹ گو نقصان پنچاہ پرسنٹ گو نقصان زنو شین پیمت اللہ تعالیٰ ٹاٹو یہ مین وجہ قرآن پاکس بے قدری گسان ونکس بے رخی بے توجہی قرآن پاکس سی زندگی بدلو تمے اعتبار کرو نیت یت کن طفیل بن عمر توسیل کر منع کرہس یہ مکس مز گسا دلیل کیا اتہ نعوذ باللہ پاگل اتہ دیوان اچھی مجنون تم سند کلام چھ جادو کہان یم تم سند کلام بوز یم تم سند کلام بوز دپان مت کور ام کت اثر یتھی وتن پہ چوراہن پہ اور تمام جائن پنجن پہ وانن پہ بہت ام نا ام نافلک تو شریر مت کور ان کت اثر مے کر گنچ مے تھو کنن مز تھام مے دوپ گس نا تم سند کلام بوزن کی ربن ون قوم لله مسنا وفرادا ثم تتفكروا ما بصاحبكم من جنہ تلا گستو خدا سین خطر ا گستو کھڑا ز گستو کھڑا تری تری گستو کھڑا تم پت کرزو گور یا چھن کا نوز باللہ مجنون کے وما هو بقول شاعر قليلا ما تؤمنون ولا بقول كاهن قليلا ما تذكرون ینا چھن کا مجنون کے بلکہ تو گسو کھڑا پت کرو گور ما بصاحب من جنہ تہندس امس ساتھی اس نچن جنون لاحق کیا یہ تو اللہ کا کلام پڑھ رہا ہے طفیل بن عمر دوسی انسان غور فکر کران چھو یہ چھو کنن تھاوان بالکل پھم بری لیکن اچانک چھو یہ اکس موقع پر خانہ کعب کے سانس مز دخ داخل گسان خانہ کعب کے سانس مز چھو یہ بالکل انٹری انسان گسان امسان چھو نمس پائے آسان کی اتماس محمد رسول اللہ اتماس محمد رسول اللہ اللہ تعالیٰ سے زندگی بدلاؤ ربس گھس التجا تعاوزی کریں اے عظمت والے خدائے مین زندگی تے بدلاؤ تو معجزتی طور پر مے کرے واریا کوشش لیکن چرٹ میون اتھ دستگیری کر تو پنن پت بدلاؤ تو مین زندگی یت کن من صحابن بدلاو تو فیل بن عمر دوسی فرماوان میانن کتن من پیو کتھائیں آواز اتے استلاوت کران محمد رسول اللہ
تلاوت اس کران محمد الرسول اللہ طہا ما انزلنا علیک القرآن لتشقا یا باقی آیت مبارکہ یبتشامش امسا تلاوت کر میانین قطن کنن من بوس شیری تی زانان کئی تی واریا چیز اس بزانان اما اس عربک فصیح اللسان اما اس عربک فصیح اللسان اللہ گواہ کیا تاثیر اس کلام رسول اکرم صلی اللہ علیہ وسلم یس پران اس کلام خدا فصیحان عالم سب دلال بوزی فصیحان عالم سب دلال بوزی کلام خدا قیلو قال محمد تو پہلوی نامر دوسی فرمامان یوتی میں یہ کلام بول میں رود میں بالکل عام تابعی کی بسب دیاس فدا بر ذات محمد اللہ تعالیٰ اس منگو یشو رمضان المبارک اس یہاں سبق دیوان آز اگر کوتا ہی گئی اگلے کرو انشاءاللہ توب توب کرو انشاءاللہ نوجوانو ان تی گون چیئر کی ان گو پندھائی ماہ رمضان اگر پندھان دون شنگیو پندھا دوخ کریو قربان اللہ تعالیٰ اس تو وچو یس توی قرآن پاک سے لگاو یت رہت اس تھویو تم پتا سی پور وریس تو سے دیوئی معاملہ بے وچو برکات کیا آسن انوارات کیا آسن بستی انمز پنی گھرس مز اور یم سات قرآن پاک نش بے توجہ ہی گسان چھو سب سے پہلے چھو اللہ تعالیٰ گھر قرآن گھر چین و سکون ہی نوان چین حضور فرمائی کس مقام اس پر ان الذی لیس فی جوفہ شیء من القرآن کل بیت الخریب تم زندگی ہز مثال تم جسم مثال یت مز نہ قرآن پاک ورائی کہین آسی سو چھو واران گھر پٹ اور واران گھرس چھو عاشق آسان دیو تو جن اتھے کن چھو تت دلس تت جسمس یت قرآن پاک آس کی تت چھ عاشق آسان شیاطین کیا چس آسان اللہ تعالیٰ کریم تہ تشت حفاظت اس تریم رشت حفاظت مسجدن من بنو معمول نوجوان مسجد تھو قطرت آباد پتہ اسو کلام مقدس نمازن پہ گھس آس تلاوت چلان نمازو پتہ گھس آس تلاوت چلان گرن من گھس آس تلاوت چلان انشاء اللہ واریا چیز بیس کن سات کرو انشاء اللہ بیان اللہ تعالیٰ کرنو تہ تس دستگیری اللہ تعالیٰ کریم اس تہ دستگیری پروردگار ٲخرس منز کرو تھوڑا زٕ ترٛےٚ منٹ دعا لیکن تمہِ برونٛہہ کرٕ بہٕ یہِ گزٲرش